يار فنڪار ڦٽاڪي الائي ڇو دير ڪئي آهي. چئي پيو پروگرام تي ويندم الائي پروگرام ٿيس به سهي الائي نه. ٽائيم ته اهو ئي آهي ڄاڻ ٿيڻ وارو اچڻ وارو هوندو. فنڪار ڦٽاڪا ڇا حال آ خوش خير امن امان ٽيٽ مزي ۾. الله جا احسان تون خوش لڳو پيو نه. دعا الحمدلله. ڏي يار پروگرام تي وئين ڇا ٿيو پروگرام جو. وڏو مزو لڳو پيو پروگرام ۾ چريا ايڏو مزو لڳو پيو خدا جو قسم ماڻهو مانجي انتظار ۾ ويٺا رڳو. ها ته فنڪار ڦٽاڪو اچي ٿو ته انتظار ته ڪندا نه. ها ته جاتي ڪاٿي واڪو آ چي آيو فنڪار ڦٽاڪو آ مان چيو مزو ٿي ويو پوء دا مالڪن چيو ته هاڻي ڇا آهي ته پارٽي سسٽم شروع ٿئي. اڇا وري پارٽي جو انتظار ڪيو. پارٽي جو انتظار ڪيو مان صحيح آ ويٺا ڏاڍا اهي ڪڪڙ ڪباب کاڌاسي. واه واه سائين واه. مان کي يار ٿورو وڌائي ڏنو ته فنڪار آ. هائو. مان زڙڪاٽو ڪري رکيو مان ته مان لاڪ ڊائون جا ماريل اسان ڏاڍو ڊرو ڪيوسين ماني باني. اڇا ڏيال پروگرام مزي جو ٿيو ڪو. ڀلو اهڙو پروگرام ٿيو فرسٽ ڪلاس هو ائين باقاعده ائين تاڙين جا گجگاٽ ٿي ويا ائين يار هو توڏي ٻه ٽي رپيا هيا اهو ڏي ته جان ڇڏايون جو پروگرام هڻي آيو آهيان وري تو وٽ مولا ئي آهي وري ڪڏهن ٿين الائي نه ٿين تو وٽ. ها اهو ته مسئلو آهي پر هاڻي به ته مان وٽ ٿيا ڪاڏو. اوئي هي پروگرام هڻي آيو آهيان وري نه آهن. توکي هاڻي مان ٻڌايان نه. ها ٻڌاء. پهريون ڪلام ڳايو. ها. ته مان جيئن ڪلام شروع ڪيو نه ته ماڻهن جا ائين تاڙين جا گجگاٽ ٿي ويا. ته ظاهر آهي فنڪار ڦٽاڪو ڪلام چوندو تاڙيون نه وڄن. ٿي ويو ته مان وري طبلائي کي چيو مان يار ماڻهو جهمر به کيڏن ٿا مزو به وٺن ٿا ڏاڍو انجواء ڪرن داد ڏين ٿا هوڪرا پا نعري بازي وڏي. اڇا. مان غور ڇو نٿا ڪرن. چيو آهستي آهستي گرم ٿين ماڻهو. مان صحيح آ ٻيو ڪلام ٺوڪيم. اڇا. پوء مان کي اندازو ٿيو مان لاڪ ڊائون جا ماريل هن ماڻهو پيسو پيسو ماڻهو وٽ آهي ئي نه ٽوٽل وا ڳايوسين ائين ته 30 رپيا گهور پيا خدا جو قسم. هي باجي وارا وٺي وئين ڍولڪ نواز وٺي وئين پوء انهن کي ڪيئن ڏنئي ڪاڏو ڏنئي وري. ڍولڪ وارن کي چيم جيئن محفل ختم ٿي مان چيو هاڻ توهان جو يار موڙ جو ڪرايو برايو مان ڪجهه هٿ ڪري اچان هي ته هاڻي 30 رپئي ۾ ڇا ٿيندو. چي صحيح آ بس هي 30 رپيا رڪشو ڪرايون سمجهين ٿو نه مان بائي پاس ورتي سڌو گهر پڳو مان اهي اتي ويٺا هئي پوء الائي گهر پڳا الائي نه پڳا مان حضور شرم ماڻهو مان وٽ هجن پئسا نه خبر.